سلام دوستای نازنین، امیدوارم که جور باشین، صحتمند باشین، هر جای دنیا که هستین. دوستای نازنین، یک اتاق دیگه بود که یکیشی برای شمو ویدیوشی تهیه کردم، دیگه در یوتیوب ایشتدم. بازی اتاق دومی استه که ایشم قبلا یک رنگ چوبی استه، بازی کم قدیمی شده. باز خواستم، گفتم یک کمی تغییرات درشی بیرم. باز خود من در خانه بودم، دیگه بیکار بودم. دیگه مینگرید که درو چسب شی، اطرافایش چسب می‌زنم خوب اما دقیق. وقتی که رنگ منم، بازی رنگ در اطرافایش دونده نشنه، دیگه تیت هم نشنه. ای چیز خوبیش استه که وقتی که دویم دفعه می‌کنی، باز رنگ رم کنده ننه. دیگه مخصوص برای دیوال استه. باز از یک طرف گرفته امو تا همراه برش استفاده نم. اول دفعه اول ریزه برش استفاده نم، خوب امو تا دقیق رنگ نم. لازم که یعنی اطرافای شکسته، در همراه رولر که استفاده نی کم مشکل استه. باز امو تا خوب ادامه دیده، بیخیش ره امو رقم همراه برش استفاده نم. ای رنگش هم از بنین گردم. دیگه ای رنگ هم روغنی، قبلا چم رنگ روغنی بود، یعنی مثلا کدام تغمه مغمه ایشنه یا مثلا کدام لکه که باشه می‌تونه صاف شنه. دیگه ای رنگ شی رنگ کم پیازی ساخته، یعنی تقریبا تریک گلابی استه. رنگ شی هم از بنین گردم. مینگرید که اطرافایش هم همراه بروش خوب امو تا رنگ کدم. باز این دفعه که استه داخل امزی تشت چی که میه، باز همراه رولر این دفعه استفاده نم. دیگه کم کم جایش که داغ داغ سفید بود، باز اونایش هم دفعه اول خوب رنگ کدم. باز از این که اونا که استه کم دیر رنگ بل منه، باز این دفعه نوبت رولر شی رسته. باز ایرم خوب وقتی که داخل رنگ میندازم، خوب امو تو مدونم که امی دمزی رولر خوب رنگ خوب صحیح باید بال شنه. باز از یک طرفه امو تو مدونم. دیگه ای کار زنانه مردانه نده، هر کس می‌تونه که حوصله شی داشته شی، خیلی آسانه. من خودم دیگه فقط به خاطر شوق، وقتی که در خانه بیکار بودم، دیگه خواستم که کم مصروفم باشم، دیگه کم تغییراتم باید. دیگه ای امی دفعه اول که رنگ چوبی تریک ساخته، از این که امی رنگ را که ما بلی استفاده نم خیلی مشکل بود که رنگ بال کنه، به خاطر که ازیش کم تقریبا یک قسم بود. مینگرید یک دفعه دوندم، کم باینایش کم کم منده، دیگه کم نازکه. باید ایره دو الی سه کرت باید رنگ بدونم که خوب رنگ بال کنه. ایره اشتم برای 20 الی 25 دقیقه، امی رنگ اولیش کم خشک شنه، یعنی کم ایفت کنه خود خوره. بعد از او رنگ دومر بلیش مدونم. دیگه در ویدیو کم روشن امده، البته ای رنگ شی کم تریک استه. شاید در بعضی جایا رواج نباشه که خانه خو ره مثلا یک طرفش رنگ کنی، اما در استرالیا اینجی کم بیش رواج استه. باز اکثرت هم یک طرف خانه را همی هر قسم رنگ دوست داشته شی می‌تونی رنگ کنی، خواست خود آدم استه. دیگه بالاییش را مینگرید که همراه رولر خوب دوندم. باز اینی پایینیش منده، پایینیش همراه رولر کم سخت بود، باز دسته کلان شی خلاص کدم، باز همراه اسکاچ شی درو مینگرید که مدونم. دیگه رنگ را رنگ کدم اتاق را، باز او را سه دفعه رنگ کدم که رنگش خوب تریک شنه. دیگه اینجی مینگرید آمادگی دیگ می‌گیرم. دیگه ساعت هم تقریبا 1 بجه روز شده. دیگه اینجی مینگرید من 1 کیلو گوشت گاو همراه گوسفند چرخ شده شوردم. دیگه اینجی نمک قد ذره گرفتم برای شی، باز یک قاشق چایخوری پودر سیر گرفتم، یک قاشق چایخوری زیره گرفتم، باز یک قاشق چایخوری زردچوبه گرفتم، دیگه یک قاشق چایخوری سیخ کباب مساله گرفتم، دیگه یک قاشق پاپریکا گرفتم، دیگه اینجی یک قاشق میٹ مساله گرفتم. دیگه اینجی مینگرید یک دو دانه برنج گرفتم و برنج را خوب داخل امزی جوسر خوب میده جوسر نم. دیگه برنج را بیخیش اضافه ننم، امو تا به اندازه شی. دیگه اگر کلگیش اضافه کنی، مخش گوشت که استه کم سفت میه، باز زیاد خوب شی نمیه. دیگه یک رسیپی امو تا آسان استه، باز خواستم که همراه شمو شیر کنم. دیگه گوشت از اول اضافه نی، باز نمک و مسالجات چی که گرفته دی، بعد ازو اینا ره ده سر شی اضافه نی. دیگه ما هم خواستم که یک کباب دیگی کنم امروز. اینجی دو دانه پیاز که قبلا داشتم نشان دادم، بعد ازو اینا ره خوب به میده سایز جوسه رنده کدم. دیگه اینجی مینگنی که برنج هم آماده شده، برنج هم خوب جوسر کدم به اندازه 3 قاشق غذاخوری. امی برنج ده سر شی اضافه نم، میده برنج. دیگه امرای دیست خو خوب امیته مخلوط نم که خوب امیته چسبی باشه. باید ایر خوب مخلوط کنی، وقتی که ایره می‌خوای که کباب کنی، باز امیته پاره پاره پش پش نشنه نی. دیگه اینجی گوشت آماده شده. اینجی کم روغن هم گرفتم، از اول دیست خو ده روغن می‌زنم که گوشت باز ده دیست ما زیاد نچسبه. باز ایره کم هموته لوله ساق جور نم. از این که داخل دیگ می‌خوایم ایره کباب کنم. باز اینجی یک دانه چوی بریگ هم گرفتم، باز ای ده امزی چو خوب امیته جور نم، خوب امیته لوله ساق خوب ټینگ نم. وقتی که ایره داخل روغن کم زرد منم، دیگه ازی جدا هم نشنه باید. دوستای نازنین، یک دفعه امتحان کنید، واقعا خوشمزه میه. دیگه یک اموته رسیپی آسانه، باز زیاد خوشمزه یه. باز خوب ټینگ نم ایره. دیگه اموته کلگی شی ادامه دیده موری. دی انگار مزه شی عین امزو سیخ کبابی که ده قوغی آماده نی، واقعا خوشمزه میه. جهان سپاس دوستای نازنین که همیشه کامنت های زیبا میلین، مرا سپورت منین، حمایت منین. امی لطف و محبت از شمایه. یک دنیا تشکر. اگر تا هنوز کانال عادله غلامی را سبسکرایب نکدین، سبسکرایب کن، همراه دوستای خو شریک کن دوستای نازنین. من همیشه زیاد کوشش نم که یک ویدیوهای قشنگ، زیبا، آموزنده برای شما آماده کنم. آشپز هر کس آشپزه، بار هر کس ده توان از خود خود داره، هر کس امو تن پختی از خود خود داره. دیگه خصوصا خواهرای که تازه نوکار استه، مثلا می‌خوایه آشپزی یاد بگیره، شاید برای ازونا کم بیش جالب باشه. دیگه اینجی مینگنید که ما هم کم روغن گرفتم، باز ایره می‌خوایم امرای امزی روغن برای چند دقیقه کم سرخ کنم که طعم شی هم خوب شنه، دیگه مزه شی هم کم خوب شنه. دیگه هر دو دور شی ره اموته خوب به حرارت کم برای چند دقیقه ده روغن سرخ کنم. دیگه بقیه شی هم درو اینجی ده طرف شی درو جور کده مورم. دیگه زیادم نیاز نیه که ده روغن سرخ کنی، بعد ازی ره داخل دیگ دوباره پخته منی. مینگنید که رنگ شی زیاد خوب شمده، خوب امیته خوش رنگ معلوم میشه. دیگه ای هم دفعه دوم شی استه که درو میچینم. ایشی هم به مطابق اول امو رقم به حرارت کم یک طرف شی باز ده روغن سرخ نم، بعد ازو دیگه دور شی هم خوب ده روغن سرخ نم. گوشتم مینگرینید که تقریبا آماده شده. اینجی اشتم باز روغن شی کمک کمتر کدم. دیگه اینجی ما یک شش هفت دانه کچالو گرفته دوم، اینا را ششتم، خوب امیته پوست کدم. دیگه از مابین شی هم قاش قاش کدم، از اینکه زیاد دبل بود، کلان کلان بود کچالو شی. اینا را داخل روغن برای یک چند دقیقه کم سرخ نم که کم امیته چیپس ساق شوه. دیگه نمک هم به قدر ضرورت ده سر شی پاش میدیم. برای چند دقیقه که یک دور شی ده روغن سرخ کنم، باز دیگه دور شی هم اموته مینگرینید که درو چینج نم، دیگه دور شی ده روغن سرخ کنم برای چند دقیقه. دیگه زیاد مهم نیه، از این که بارم ایره دوم دفعه باز ده دم میلوم. دیگه کچالوم آماده شد. هر دو طرف شی در روغن برای چند دقیقه سرخ کدوم. بعد از اینجی گوشتا را در سرش میچینم، امی کباب را، کباب دیگی را، تا امی ملاقه مو که دره، امی دیگ را که دره خوب پر شنه. دیگه بیخی شی ده سرش میچینم. دیگه برای از این که کم پخته شنه، یک دو قطره آو ده سرش اضافه نم، یعنی به اندازه یک قاشق غذاخوری. بعد از او دانه امزیده خو ره خوب سرپوش نی، خوب ټینگ نی، ده دم میلی برای 20 الی 25 دقیقه تا امی کچالوهای ما آماده شنه، باز امی گوشت هم کمک نرم شنه، پخته شنه. دیگه بعد از 20 دقیقه اینجی پس مایی ده سر دیگ، گوشتم کچالوم بیخی شی آماده شده که نوش جان کنی. بعد از او ما در پهلوی شی یک برین ساده هم دم کردم. دیگه مو هم زیاد گشنه شدی، دیگه ما نشد که بقیه شی ویدیو شی بگیرم. مینگرینید که کچالو هم یک طرف شی خوب اموتو زرد رنگ بر کده. جهان سپاس که تا این لحظه همراه از ما بودین. دیگه شما را به خداوند یکتا میسپارم. خدا حافظ، روز شم خوش، وقت شم خوش.